غزل دے چند شعر ہن حاضری واسطے۔ میکوں دردیں توں نہ ہرگز چھوٹ ݙے، میکوں دردیں توں نہ ہرگز چھوٹ ݙے، میں تاں آہداں دل کوں ول پئی چوٹ ݙے۔ تیݙے ہتھ قسمت ایندی دا فیصلہ، تیݙے ہتھ قسمت ایندی دا فیصلہ، آس دی بنری کوں چنڳا گھوٹ ݙے۔ اڄ تلک پاݨی تے پتھر کئیں ترائے، اڄ تلک پاݨی تے پتھر کئیں ترائے، کیس جھوٹا کر نہ کہیں کوں نوٹ ݙے۔ میں تاں میں کوں مار کے ٻیٹھا ہاں سئیں، میں تاں میں کوں مار کے ٻیٹھا ہاں سئیں، توں وی کڈھ دل توں انا دا کھوٹ ݙے۔ آخری مطلع دا شعر ہے سئیں کہ تار کہیں کمزور دا حق تار ݙے، تار کہیں کمزور دا حق تار ݙے، فیض باطل کوں نہ کوئی اوٹ ݙے، میں تاں آہداں دل کوں ول پئی چوٹ ݙے۔ بڑی مہربانی۔